دماي كورنثوس مراف سلسته كفول 10 تملكتكم أنا كم تستوهب نصقى أملاخ كإلهانا صخوينه مسرت سرتكو كالع دما أبلعلو يحنص الله نفس وكفكس كما يجرخم زحنص يتنقق مخنياتو بزيك أتسرط مسرت نسخة إيسوس كريستوس كال مسرت كسر الزخل حدو كايل بونيلو بزيك إيسوس كريستوس كال مسرت كم زي الله كال كفلت كم زي ولو كال سبكت كم زي الله دما باولوس نجيرنا سلازريهم እግዚአብሔር አቦና በወዱ ይሰይድና ድንግል ማርያም ነው ወዱን ሰሚዓ ተላጋትና መላእክትና ወድና ፈጣሪውና ኢየሱስ ክርስቶስ የምሰይደምና መንፈስ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ ከም ነخبرዩ ዝገብረና ሐዋርያት ኢየሱስ የምሰብዩኸምና ስለዚህ ኩሎም ናብ ኢየሱስ ክርስቶስ ክንከይድ ናብ ኢየሱስ ክርስቶስ ኪዱ የሚለውና ናብ ኢየሱስ ክርስቶስ ኪዱ የሚለውና ኢየሱስ ክርስቶስ ከንታይ በለ ኢየሱስ ክርስቶስ ከኮም ኦምዲና ካል ኪዲሉ በፍጹም ኢየሱስ ክርስቶስ ሲ ናባይ ነው ይሉ ሪኦም አለሁም እግዚአብሔር አቦና ኢየሱስ ኪዲሉ ድንግልና ማርያምና ኢየሱስ ኪዲላ መላእክትና ኢየሱስ ኪዲሎም ኢየሱስ ድማናብ ካል እንተዳ ኪዱ ዝብል ሽግር መተፈጥረን ይሩ ኢየሱስ ክርስቶስ ግን አቱም እትጽሩ صور زخبدكم نباينعو أنا كأرفكم يرو كبرن سميخون سو أرؤتي وتمهارو مني اسمه يوه أنا وتهوت لبيه أرؤتي صرو كبايد ما تمهارو أنا يوه لبيك أتحوتي سلازم بنفسكم عرفت تختروا بيكم نباينعو إلنا